اچھا، اللہ ݙیوایا؟ ہاں جی۔ توں اے ݙسا جو ساݙے ونڄݨ توں بعد تیکوں کہیں اے وی آکھا جو بھئی عطا اللہ کول تیکوں اساں گھن وینے ہیں؟ جی ہاں۔ او مل سڳوں یا نہ مل سڳوں؟ نہیں جی، کونا مل سڳے، ڳئے تیاری کیتی تھے رمضو تے میں۔ اچھا۔ جی ہاں۔ لیکن رابطہ اڳوں کیتے تاں اڳوں بندے ہونے نا۔ ہاں۔ خان دے۔ او بھئی تاں کونی، مریض آئی تھی ڳیا، ولا کے تے وت ڳیا ہوئے ہسپتال، وت آئے تے وت پچھے ساکوں ٹائم کونی لڳا۔ کوشش تاں ٻہوں کیتی، تیاری تاں کیتی تے او تاں تیکوں اساں پہلے ݙسا جو بیمار تھی ڳئے تے امریکے لڳا ڳیا ہے تے او علاج واسطے نا، جی ہاں، میں ختم ہی پڑھائے اس کا۔ عطا اللہ واسطے؟ جی ہاں، ݙو ختم ہی پڑھائے۔ واہ جی واہ۔ یا کمزوری میں تھئی جو ویڈیو نہ بݨا سڳے۔ اچھا۔ جی ہاں، یہ میری کمزوری تھی، ݙو ختم میں پڑھائے اس کا۔ اللہ پاک کو صحت ݙیوے۔ اچھا۔ ناظرین، یہ ایک اہم پوائنٹ ہے کہ عطا اللہ خان عیسیٰ خیلوی کی صحت یابی کے لیے، یہ ایک مزدور لڑکا ہے، لیکن محبت ہے تو اس نے دو ختم قرآن اس کے لیے پڑھوائے ہیں کہ اللہ پاک ان کو شفائے کاملہ و عاجلہ عطا فرمائے۔ یہ بہت ہی، دیکھیں کہ یہ ایک بہت غریب لڑکا ہے، لیکن اس کا دل کتنا بڑا ہے اور اس کی کتنی محبت ہے۔ یہ بہت بڑا ایڈوانٹیج ہے۔ اچھا۔ جی ہاں۔ ماشاءاللہ۔ اچھا۔ تے ہݨ تقریباً نہیں آتی، ٻئے ختم دی وت ویڈیو بݨوائے۔ اچھا۔ جی۔ اچھا، اے ضرور توں کریسیں ہک مہربانی۔ جی ہاں۔ کہ جݙاں وی تیرا ختم دا پروگرام ہووے، نمبر تے تیرے سارے ودے ہوسن تیرے کول۔ جی ہاں، ودے۔ توں لازمی ساکوں سݙیسیں، اساں وی دعا دے وچ شامل تھیسوں نال، جی ہاں۔ ویڈیوز اساں تیکوں بھر کے ݙیسوں۔ جی ہاں۔ اور آن ایئر وی کریسوں۔ جی ہاں۔ ٹھیک ہے نا؟ جی ہاں۔ ٹھیک ہے، ساکوں ہک ݙینہہ پہلے ݙسا ݙیسیں۔ جی ہاں، تہاکوں ݙسیساں۔ اچھا۔ جی ہاں۔ اچھا، کوئی اپݨے محبت کرݨ والا کوں کوئی نویں شے سݨا وت۔ جی ہاں۔ ٹھیک ہے۔ ہک عرصے کوں میں ترسے کوں رکھا جگر دے اندر وسائی۔ اسے آس تے اڄ تئیں نبھدی آئی ہے، ہوسی حاصل قرب رسائی۔ میݙی ہر حسرت تی قتل ڳئی، بے دردیں دے جلائی۔ مجبور دے مرݨ توں پہلاں چا وو ڈھول غیراں نال بݨائی۔ کوئی فخر پانہا کریندے، کوئی فخر پانہا کریندے، فجر کشایا نی ݙٹھے شام قضا کریندے۔ فجر کشایا نی ݙٹھے شام قضا کریندے۔ او کجھ نہ منگدی چن ماہی، تیݙے اڳوں وی احسان۔ جیڑھے تیکوں اپݨا آہدے ہن، کیا میں جئیں او انسان۔ سݨ بے پرواہ ماہی، سݨ بے پرواہ ماہی، ایویں مینوں چھوڑیا ہے نہیں پیار دا راہ ماہی۔